چی مرکز د کل ملت تے چی مرکز د کل ملت تے چی مرکز د کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختم نبوت دے حفاظتی پا مونگ فرض دے ټول رونو ته اعلان دے حفاظتی پا مونگ فرض دے ټول رونو ته اعلان دے گورے زایا درن نشی گورے زایا درن نشی دا درب می امانت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت دے دا پا اصل کی مفلس دے چی محروم شترین پاتی دا پا اصل کی مفلس دے چی محروم شترین پاتی ودا ملال دا می گوہر دے دا ملال دا می گوہر دے دا مرجان دا می دولت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت دے دا چی دن میں امان دے او اغیار تپسخیگی دا چی دن میں امان دے او اغیار تپسخیگی نور سندی نور سندی نور سندی نور سندی گوری دائی لوی علت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت دے اے پا جنگی امام کی چی صدیق رات ثابت کرو اے پا جنگی امام کی چی صدیق رات ثابت کرو صداقت تے صداقت تے صداقت تے صداقت تے او درب پکی حکمت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت دے چی منکری لا جواب کرو او دا دار رسیخ کل کرا چی منکری لا جواب کرو او دا دار رسیخ کل کرا دا سید ابو العلا دے دا سید ابو العلا دے چی بانی دا جماعت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت دے دا ایمان دا تقاضا دا خپل ځان باتری نظر اکرم دا ایمان دا تقاضا نو خپل ځان باتری قربان کرم وزه حسین پاک ولاریم زه حسین پاک ولاریم دا پما درب رحمت تے زه حسین پاک ولاریم دا پما درب رحمت تے چی مرکز دا کل ملت تے واللہ ختمی نبوت تے عجیبا خل وحدت تے واللہ ختمی نبوت